سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه بیر آیری تصنیفین آموزشینه باشلاییریق. بو ماهنی‌نین آدی جانیما قصد ائیله‌ین، بیات شیراز دستگاهیندادیر. کؤکوموز سولدور. سول بیات شیرازیدیر. منیم سازیمین کؤکو تیونرله، آس سیملر بو حالتده‌دیر. اورتا سیملر، بو حالتده کؤکله‌نیب. اوست سیملریمیز بو حالتده‌دیر. گئدک آموزشه. بو آهنگده سول بیات شیرازیدیر، پرده‌لریمیز می بمل ایشله‌نه‌جک، می‌نین عوضینه، فانین عوضینه فا دیز ایشله‌نه‌جک. فا دئینده منظوروم فا دیزدیر. سی‌لریمیز ده سی بمل اولاجاق. گئدک ایندی آموزشه. ریتمیمیز 6-8-دیر، منتها آغیر سرعتی بیر مقدار کندودور، آغیردیر. اول سکوتلا باشلاییر، ائلیه بیلیریک اورتا سیمه ووراق او سکوتون عوضین. اورتا سیمه پس بیر مضراب ووروروق راست. مضرابلاریمیز دا راستیدیر هامیسی بو میزاندا. ایکینجی بارماقلا رئده راست مضراب ووروروق. دودا ایکی دنه راست. قالخیریق سی بملدا بیر دنه راست. یئنه دوباره سی بملدا بیر دنه ده راست. اوچونجو بارماقلا رئده راست. ایکینجی بارماغی قویوروق دودا ترمول. پس نوتلاریمیز اولدو سولفژ حالتده دئسک: اس، ر، دو، دو، سی، سی، ر، دو. اس‌دن منظوروم اورتا سیم یا سکوتدور. اس، ر، دو، دو، سی، سی، ر، دو. آرامین چالساق بئله اولور. اس، ر، دو، دو، سی، سی، ر، دو. بیر ذره آرام صورتین ریتمینن چالیم. بو آرام ایدی کی، سریع اولاندا بو حالتده اولاجاق. بو اول میزان، یئنه ایکینجی میزاندا یئنه اول سکوتونان باشلاییر. اورتا سیمه یئنه وورا بیلدیک. اس. ادامه‌ده ایکینجی بارماقلا دودا راست مضراب. سی بمل.